السلام علیکم جناب، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں اڄ پالک وچ آئی ہوئی ہاں۔ اے اساں پالک واہی کھڑے ہیں انہاں دی، مطلب ویچݨ واسطے۔ تے کٹائی کروا تے، تے ویکھو گٹھیاں بھروا تے، اے رسیاں پئیاں ہوئیاں نے اتھے۔ اے ویکھو رسیاں پئیاں، ہݨ گرمی ٻہوں ہے تے تھوڑی دیر بعد کم شروع تھیسی انشاءاللہ۔ کٹوائی کریسوں، انہی کٹائی کروا تے ول ایکوں ویچسوں۔ صحیح ہے، جنہیں جنہیں لیوݨی ہووے تے او وی ساکوں ݙس ݙیوے۔ حالی چھوٹی چھوٹی اے کٹائی ہو چکی ہے ساری انہاں دی، باقی اے کھڑی ہے ساری۔ نہیں، او پاؤ ہی پالک ہے۔ ہیں؟ اچھا۔ اوکے جی، اللہ حافظ۔ پالک دے وچ گرمی دے وچ میں آئی ٻیٹھی ہاں۔ تہاکوں وکھیندی پئی ہاں، میں چلو ویکھ ݙیواں۔ کتھے ڳیا مویا؟ میکوں گرمی ٻلہا تے وگ ڳیا آپ۔ آندا نا۔ اے ساݙا کم ہے، کاروبار ہے ساݙا ایہو۔ ہیندے وچ ساݙی روزی ہے۔ ٹھیک ہے؟ تے جنہیں جنہیں کھاوݨی ہووے، او وی ساکوں ݙس ݙیوے۔ اے تاں پالک فی الحال۔ آلو وچ بھن تے انہاں کوں کھوائے سپیشل۔ دل کتھے ݙیوݨا ہے، دل کتھے ݙیوݨا ہے، او تیݙے کولوں پیا نہیں جیا، جیا، جیا نہیں۔ وے آ ونڄ وے مویا، میکوں اتھاں کھڑا تے وگ ڳئیں، جلدی آ، کسٹم آسے، میں تاں ٻہہ ٻہہ تے تھک ڳئی ہاں۔ آ ونڄ۔ او وڈھیسی تے میں اتھاں ٻہہ تے ویکھساں ٻیٹھی اوکوں صرف۔ کٹائی کریسوں، ول رلے سا بݨیسوں، ہیکوں ویچیسوں۔ کھاسوں، ایندے وچ پیسے ٻیا کیا ہے؟ جنہیں جنہیں کوں چاہیدے ہووے، او ݙس ݙیو ساکوں۔ گھنسو تاں آ ونڄو سائیں۔ باقی سݨاؤ، ٹھیک ٹھاک ہیوے نا؟ طبیعت ٹھیک ہے؟ اے تروٹ میرا ذلیل کیتی ودا گرمی وچ میکوں تاں۔ بھا لڳا۔ تے کوئی گانا کہیں سݨا، بھا لڳا عشق ہے۔ اے گرمی وچ پھسائی پئی ہے میکوں۔ میں تاں ویندی پئی ہاں اتھوں۔ اوئے تھکی ودی ہاں۔ اے گرمی ݙیکھو۔ ویندی ہاں درخت تلے ساہ ونڄ گھندی ہاں، پودے تلے۔ امب لڳے کھڑے ہن، ہݨ تاں ختم تھی ڳئے ہن۔ ویندی پئی ہاں میں تاں۔ لڳا عشق ہے، او تیݙے کولوں پیا نہیں جیا، جیا، او جیا نہیں، گھر ونڄ ڳیا نہیں۔ اوئے گرمی ݙاڈھی لڳی کھڑی اوئے۔ ڄل میں تاں ڄلدی پئی ہاں۔